أزول تحزي الساكنية وغلا غدا كنتي تخدمي غفصل كاريفي صافضان تاتيلي كاريفي بون فصل غدا بروح كسار ساكنة خدمة صافضان كاريفي كينيا بيرسونيل ما مشيت تكسر هتكسر لا لارجور كوم دابيتود 50 سنتيمتر لا لونغور شكيت كاريفي تكسر حشمة 70 حشمة 70 هتكسر لا لارجور Après, mais tu 70, ni à ça va dans tes gagnes en double. À force, mais tu veux te le faire, il ça va dans ton autre caïd, elle a un rachon, ça a sardé, il me t'a le faire repasser, mais chacun n'a aucun petit cheval là. À de demander, les 70, ni à te faire en deux. Voilà, un kini sert 35 des gagnes. À te faire comme, à te que ça des gagnes 4 cm, non 5 cm. Voilà. Après, à d'arrêt, ça va en tenir en deux. Toujours à très dormi, ça mettre le lhif à tixot. Toujours. Qui n'a qu'un petit sina, un pire de mal, qui n'a qu'un petit sina, off sur la guinée. Voilà. À de demander la règle. Il est 70 nids à trois. تاليض تخدم اكاكينا كينا كي اوفان كي نستخدم على لا ريغل مي زعما تستخدم تاليض سي كينيا 10 سنتيمتر اذا جيت تحسب 10 سنتيمتر داليض باش كينا مي تفار سوا سوا تبدا تني 60 سنتيمتر شغل درس في دمار و ستلاله دا ساون صافي لي 10 سنتيمتر نيسن زاد كينيا أثنتي ذا جيني عاد سيزمض أو نيفو دو لا بواترين سيزمض أبري أداويض سلا غيكلا ذا جيني فوالا أداويض سلا كخي أتو تفاض أبري سوني زوم فوالا هاكيا كيا Sinon, si là, elle peut utiliser ça. Je vais mettre moi guinéen, assez disant, mettre ma patron sur sur le carreau, dans le hadjan, le papier, les patrons à chaud, dans même sur un plastique. Je suis trop allée à mettre fait qu'elle a. Attends, ça, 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 Après, il y a une chose qui est parce que vous avez vu ce jour, il y a un patron en stoff. Mais, l'essentiel, c'est que vous avez vu le patron. Après, il y a un patron qui a été fait. Il y a un patron qui a été fait. Il y a un patron qui a été fait. Il y a un patron qui a été fait. Il y a un patron qui a été fait. Il y a un patron qui a été fait. Il y a un patron qui a أتخمض كاري في كيني ثقيني تبغات كاري في هذي روح ديريكت كاري لوكوز في صافي زعما ضد الدمض لا غي سي تو تا با لابيتود غتصب انت كيني ثاي تي زعما قموش ني لي 10 سنتيمتر ني غتنت تصب حشمة داكي حشمة 16 نغ ابري تروح هذا دانوض ديال انت 6 سنتيمتر داكي ني أتخمر 7 سنتيمتر هذا كينيا مي حضرت الطول إلا قوى كينيا صحتي ليا سيتي نون فغارا دي لي غاد فير أو قموشيس غتكسر يوس جهة كي جهة نزاف ديما لا تحسبض موش غتسيزمض أبري إذا غنتي غتسيزمض لي دو صافي دور حشمة 16 داكي 16 سنتيمتر أبري 16 هنا غاد الحر 7 سنتيمتر كي بسك تاكي تبغى غادي يلي ستان كاري في دوس فغالا غادي يفتح غادي يشعل سي كيني لي تخوك يا كيني هكا فوالا أفري غتخدم غدا تدور شي طوح في مقستيني نوم باش تدفع تلها في لا كوبنيا تدور فوالا غتديزم أفري ما تروح غدا تسمري مزيا إلا قصر زدا كيني كوم دابيتود 3 سنتيمتر فوالا كنتي تسخين غابوري لا فيديو نظام ابيها لا تسمليلا هرتو فيه